Évaluation et consolidation. Trouvez-moi orthographe, je m'évalue. Sual awel, souligner, star ala, les mots, kalimat, quand tu entends le son K, m'ketsma saut K. N'kara ou nas fi mesma na saut K astrale. تاخذوا واحد قلم رصاص وتحاولوا تخدموا معايا هاد التمرين هذا باش تشوفوا التصحيح مباشرة من ورا. Pendant le موسم des cires à salé, le public accueille le défilé avec des you-you, les caméras de la télévision prennent des photos des costumes colorés des artisans. لاحظوا فين تنطقوا كا في تنطق الصوت كا. دوزو السؤال الثاني هادشي غنشوفو في التصحيح في الاخر. السؤال الثاني اونتور ديال دائرة لي مو الكلمات كون تي اونتون لو سون اس من تسمع اس دير دائرة على ديك الكلمة اللي سمعتي فيها اس. يعني الشرط الواحد باش تجاوب صحيح هو انك تنطقها صحيح تبرونسيها صحيح. سيغتان غارسون لاحظ اس نيم با لي او سينما il préfère regarder un film à la télévision. D'autres aiment bien écouter de la musique ou courir. Comme cela, ils ne s'ennuient pas. Il y a un film qui s'appelle S. Recopie le texte en remplaçant ou par ou bien. وتعود او ب او بيان كون سي بوسيبل من يكون ممكن. هنا هاد او ممكن تعوضها او بيان لان هادي كتعني او ايضا او كذلك ولا. نايل شوازي لوندروا نايل اختار المكان où il va passer ses vacances. L'air a dit de vous suivre l'autre dialogue. Ifrin ou Agadir. Il y a une fin à Naoudou Hab ou bien Wesh Fahadi ou Lef Fahadi. Fino est le choix. L'ikan Khtar ou Fahada ou. Comme il aime la mer, Hit Kebré, le Bhar. Il va à Agadir, à Imchil Agadir. Mais il ne sait pas encore où il va habiter. Fin, Radi, Iskun. Dans un riad ou à l'hôtel. Wesh Sekan Khas Friad ou Fondor, Flotel. Hénat Nuklun Nas. وديك او اللي فيها لو شوا اللي فيها او غتعوضوها ب او بيان. ديك او اللي كتعني كنسالو على المكان غتخليوها كيما هي. رابعا كومبليت سي فراز كمل هاد الجمل افيك او اللي باكسون او اللي بلا اكسون. او وي تو الي بوندون لي فاكونس فين مشيتي في العطلة أورزازات أو الداخلة ورزازات أو الداخلة. شوفوا شنو اللي أو اللي عنديرو هنا أو اللي عنديرو هنا. الداخلة سي لا أو جي في لو غران بور دو بيش. الداخلة تما فين شفت المكان اللي شفت فيه الميناء الكبير ديال الصيد.
نكمل السؤال. C'est une belle ville. هذه مدينة زوينة. Tu es parti en voiture ou en avion? واش مشيتي بالطوموبيل ولا بالطيارة؟ En voiture. Comme cela, on peut s'arrêter où on veut. مشينا بالسيارة حيت بها يمكننا نوقفو فيما بغينا. Je consolide mes acquis. ندعم المكتسبات السابقة ديالي. خمسة. Par l'intrus dans chaque liste. L'intrus بطبيعة الحال هو c'est le mot qui ne contient pas le même son que les autres. L'intrus المعنى ديالو هو الداخل، يعني الكلمة اللي زايدة ما داخلة على دوك الكلمات الأخرين. وهنا كاين المقصود به هو اللي ما عندوش نفس الصوت مع الأخرين كاملين. إذا أ نسمعو فيها فاسون. اسمع اس غارسون كاز رسو كوميرسون. اذا فين هي اللي ما جاياش مع هادو؟ اذا المهم فهمها الراس تنشوفوها في التصحيح. بي كابان كوم كري كلاس سيرتان. إذا شنو هي الكلمة اللي ما جاياش مع هادو كاملين؟ شطب عليها، دير عليها علامات في فيسيل ريسيتاسيون ميرسي كاف سيني. إذا انت شنو هي الكلمة اللي ما غاداش مع هادو؟ سادسا كومبليت لي مو افيك سي ولا سي سي دي. أتكمل الكلمات بسي أو سي سي دي. السي اللي تحتها خمسة. Un garçon, une balançoire, félicité. كل واحدة فيهم عدل إما السي هذه ولا السي اللي تحتها خمسة. في بي كذلك وفي سي كذلك. غنقراهم عليكم. J'aperçois, je trace, ça pique. Un cycliste, le français, elle traçait. هنا نشرح لكم هذه الكلمات هذا ربما يفيدكم. ان غارسون طفل اون بالونسوار بلوتو اون بالونسوار هي هذيك حيطوشه فيليسيتي هنا جابيرسوا كنشوف جو تراس كنطراسي شي حاجه كنعلمها سابيك هاد الشيء كيدق ولا كيحرق في اللسان. ان سيكليست متسابق الدراجات الهوائيه لو فرونسي ال تراسي يعني كتعلم. انا اكري دو فراز دو طون شوا ان اتيليزون دي مو افيك كا ولا سو. غتختار شي جمل وحده فيها هاد كا وحده فيها هاد سو. ثامنا écris une question sur le modèle de la phrase suivante. دير شي سؤال شي جملة فيها سؤال بهاد تبع بحال هاد النموذج اللي عندك هنا. هنا النموذج فيه où se trouve la tour Hassan. فين كاينه سمعت حسان؟ à Rabat ou à Fès. واش في الرباط ولا فاس؟ يعني هنا الغرض هو نستعملوا هاد نعرفوا كيفاش نستعملوا هاد او هادي ديال المكان وهاد او ديال الاختيار ديال لو شوا. هنا من الافضل توقف الفيديو وتمشي تخدم التمرين على خاطرك وتختبر راسك تحدى نفسك وتشوف راسك واش غتجيب داكشي صحيح ولا لا. دابا نمروا للتصحيح. Souligne les mots quand tu entends le son K. Fin semaine, K semaine, public, accueil, avec, caméra, costume, coloré. Entoure les mots quand tu entends le son S. S semaine, certains garçons, cinéma, cela, s'ennuie. نقلك ركوبي لو تيكست ان رومبلاسون او بار او بيان او غادي نعوضها ب او بيان افران او بيان اكادير افران ولا اكادير.
هنا دون ان رياض او بيان ا لوتيل في الرياض ولا فندق في لوتيل. رابعا كومبليت سي فراز افيك او او ولا او الاخرى او tu es allé كان كنهضروا على المكان كتكون او في اكسون فين مشيتي في العطله اوار زازات او الداخل كي يكون الاختيار كنهضروا على هاد او اللي بلا اكسون الداخل سي لا او جي في تما فين يعني كنهضروا على مكان اذا كتكون هاد او هاد C'est une belle ville, tu es parti en voiture ou en avion. Il y a un choix. Je vois ta voiture, tu as un choix. Accent. En voiture, comme cela, on peut s'arrêter où on veut. Il y a une place libre. Il y a un endroit la place. Il y a un choix. L'intrus, fait les phrases à dos. Le kilmé l'imara de chemin. Wahad, façon, garçon, case. Ou il y a certain. Ou il y a ما عقلتش ليها شنو هي رجع ليها كاف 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 هنا كاف كومبليت لي مو افيك سي ولا سي سي دي كيما كتشوف غارسون فيها سي سي دي بالانسوار سي سي دي سا سي سي دي لا بيرسوا سي سي دي فرونسي سي سي دي تراسي سي سي دي الاخرى كاملين فيهم سي عاديه هنا الجمل اللي اقترحت انا عليكم il mange une glace انت اختار شي جمله اخرى il range les vieux meubles à la cave ثامنا écris une question sur le modèle de la phrase suivante هاد الموديل هذا دير بحالو النموذج où se trouve la tour Hassan à Rabat ou à Fès انا اخترت لكم انا où se trouve ton livre فين كاين كتابك sur le bureau ou dans ton cartable ou la محفظة ديالك وهنا كنكونو سالينا هاد الدرس